نع كحكم نع على تحتن كبلا عايدر لو عليه حقيقة الحزة تزنورن حمام تقاريدو أنا تأثير لو عليه قنا ما رئيس لله بالبيتين نجيتشين مسجل يرنا سدراسي فارسي زلوا زبتن سدرا خنري خايد لنا نحنا على تايو كل تمانتو أمك حزموس أنا بدي أو ناب كمسين خد خيدي تودي زلونا سأن جنزب أولو حفلي خد سدي سأن جنزب بعد بيت خي أرحق خد سدي زجاوركي حماميو يتكره حزب ندي تقبلش بقى أنا حبو خوينا تأتي سام هاي جرات نتصنح يا أصلا بيجيني مدات زي كيف سويت شيء تدمق موقن زنورة جزا أو خذ خوينا نريت لنا تسفع ريزنا سلام سلام تعنا هبلنا كرات تخطات تفقر شو لما عنتي مستم عزيم زجرمون فقري منهم كم زي قدوة زي مسكروا عزيم دسول سو حدار ترى خيونا لنا عزيز جرمت أنا حيت كهلون أيو حبيركم تأنح أنا بيتي لهم دستايا كسامو داتهم دلوقتنا مسنة تخطاتلو شيء قعب سلام ترى خيونا قعب سلام مساهم إحنا ديكم زاهر مسكين دحينا طب أستي مجمرة نفعلت أمه من يهم تبهلو أويهم توليدكم أويهم فقادو سفاي بهلا أنا تقرأ كل لا وردا بالاجي توليد العاقلة. إيش بيتي؟ قلنا هذا مسو يتولد كوبت كيميسي. كيميسي. طب أستي فقادو تولد تقرأ جنت لا تولدت كيميسي أخمو استقلتي أخمو متأخم تراخيكم أنا جمرة أخت جاني اللي خلهم زنا رجزي كم أخم تذكروا. ترى خونا له أب روميا دولو أب وردا كيميسي بهاليو أنا ويسرح نيره. أو ينسون مسعى وتفاريتنا وفتعدي حفتنا يا بقى سويت جبر حدار جبر جزاء إلى تأشم تجبر نيرة حادث لنا نسرح نيرنا حفتنا أنا بحمساي مسرحتين نيرة كأو بقى بدن بينا أنا فتعدي بدن بفقرية مشاتي إذن برنيرة تقرأ خوينا ترح زي خونا سود تعدت ولا درجة خوينا إذن برنيرة فتعدي كأود حار بقى تمرعو جزاء عمزائلة تابع حفتنا تأشم جيراتنا أمارش حسين تبهلني حفتنا نسأي عندهم أبزحتي ونحنا من نجار زي نورنا سواتنا أنا زي بحال تأشمين ورني سامن من نجار ولا حنت خدان تخادينا مرعى تمرعينا هنا مزاول عادية ترى أنير كاري خشوا هو نرى أنيرنا سرح نرى أنيرنا ساون سرح تاني أنيرا زغير ما كذا راخبنا كوبلستون زبحال سرحي راخبنا أنا من صفاي نيرا ساس عربيت نيرا أو زخنا بوتا تراخينا بقى زي تمثل جنة بهلا الله أنا مرعوك أجزاء لبني سبوا ناس رح سوي اللي أنا وليلا سرحنا خلنا نعبتها هنا ترى فقعد جنتنا مسكرنا ناولدي زفقدوا فقعد جنة أتينا أنستنيا مرعى غيرهم مرعيومنا دحرزينا نبزي مزينا صبوستي جندي هم ياخذ ذكريو مسبع الجزاء خطر خلخي نفقرك حتى خلصنا رجزي سمنا تناقروا نتنا كيف سينو كوبستو ميسري تجنينا يا مالتي سمستيقني أنا من بالكتب ميسر أساس لنا برا يسر أساس لونه بتشانوش يال هاي مالت بقى يا فتاري كفكر الشيء كم تنوري زي بقى سرام زام بزوجتي سلامي يا بقى الشالكو سنت يكجل شو نبر على سنة زينو بقى سرا بسرا نجو بزوج زياد نورا ممكن يا وسوم سرا وتاسي متى يوم سنسرا بقى يا سندالون كذا كاو بقى طيقة الشالكو كذا وده متقلل كذا بيتسوق كانتنا لا سون الشالو كاو بقى ብዙ ቆያችሁ ወይስ ቶሎ ነው የተጋባችሁት? አይ ብዙም አልቆየንም። በመሃል እኔ ሌላ ቦታ ሄጄ ነበር። ካው ተመልሼ መጣሁ። ያው ጥያቄው እንዳለ ስለነበረ እንዳውም እዛ ከራይችን ነበር። እሱ በጣም በቃ እንደ ጓደኛው ነበረ። ካው እሱ ሲጠይቀኝ እሺ አልኩኝ። ካው በቃ ብዙም አልቆየንም። ቶሎ ነው የተጋባችሁት? አዎ ቶሎ ነው የተጋባነው። እሺ ከዛ ላብዚኹም መጽኹም ፍቄና ስኻክት መጽኸልኻ ኩነታት በዓልቲ ገዛኻ ኣብ ኣብቲ ዝነበርኩም ለዓዲ ገዲፍኻ ያኻ መጽኻና ካውለ ነፍሰ ጾር ያ ነራ ሸው ሰዓት ገዲፍካ ትመጽኸልኻ بخمي مخنات كل متى هنير كنا بتكره تملس خالي مزاصاي ناتي مزاصا سئلون اشتي عقرقر تفطيرو تخنت تاز فطر عقرقر نيرو انا نسنفت حدار نراخبت لنا عقرقر يقدسنا قال لما يقدسنا فقر عالم سلالته مسلتنا
ምንም ይከሰት ምንም ይተኮስ ምን ሰምዑ ጉዳይ ይነበረይ ምክንያቱ ፍቅሪ እንድሕር ተራኺብካ ዝኾነ ይኹን ዓይነት ሰብ ምንም ጉዳይ ካይኾነ ፍቅሪ እዩ ተዋና ዘማእኽለካ ኣነ ናብዚ ክመጽእ ከለኹ ከይጽግማ ኢለ ኩሉ ነገር ኣማሊእ ኢላ እየ መጽእ ኣፍቲ ገዛ ቅድሚያ ናብ ኣዲስ ኣበባ ናብ ብራዘር ከይደ ነይረ ካብኡ ግን ቀጥታ ነገራት ምስ ተለዓለ ቀጥታ ብፕሌን ናብ መቐለ መጽእ መቐለ ምስ መጻኹ ንሳ እውን ተዘይወሲድኻኒ ኢላ ተኣሽም ገይራ ምስቲ ክራይ ገዛ ከፊለላ ዝነበርኩ በዓል ገዛ ዓርከይ ከም ዓርከይ እቲ በዓል ገዛ እውን ብጣዕሚ ዝተሓባበር ገነትሲ ክመጽእ ኢላ ትረብሽላ ምስ ቤተሰብ እውን ባእስኒዮ ዘይኸድኩና በለት ቤተሰብ እውን ዕግርግርኒዮ ከመይ ገይረ ክትኸዲ ይብሎ ኣለዉ ስለዚ ናይ መጨረሻ ቆሪፃ ስለ ዝኾነ እዛ ቆልዓ ሓዲኡ እንደግበር ግዛዕ ይብለኒ እሞ በቃ ዕርክተይ ነይሮም ፌሰር ግዛዕ ልሕዙ ልመላለስ ስለውዚ በቃ ቆልዓኒያስ ተመሊእኹም ንዑ ነብሰ ጡር እያ በርግጽ ግን ሓሊኹም ቀሰብ ኢልኹም ሒዝኹም ንዑ ሽዑ ማንታ ነብሰ ጡር ምዃንና ብዙሕ ተኣሽመ ይነበርና ያው ሒዞማ መጽኦም 5 ወርሓ ተቐቢለያ በቃ ዝኾነት ንእሽተይ ገዛ ከም ጋሻ ተፈናቀልቲ ስለ ዝኾና ብተፈናቀልቲ ስም እንደውም ምሳ ተዓድቶም ሓድነት ኣከባቢ ብዙሕ ተሓባቢሮም እዮም ተፈናቀልቲ ስለ ዝኾና እቶም መጀመርያ ህፃውንቲ ክፍለ ከተማ ሓድነት ትነብረሉ ከባቢ እቲ ማሕበረሰብ ብደንብ እዩ ሓጊዝና ወላዚኦም ማናት እዮም ዘቆልዓ እዚኣ ለለ ከምዚ ናይ ኸሊእ ዓዲ ካብ ኸሊእ ዓዲ ልመፀት ቆልዓ እያ ፍቅሪ ስዕሪ ኢሉ ትሕብረተሰብ ንእሽተይ ተኣሽሙ ሳፖርት ገይርና እዩ እቶም ቆልዑስ ዕድለኛታት እዮም እቶም ሽዑ ተጠነሱ ቆልዑ ምስ ተወለዱ ለለ ፈሰስ ተፋሰስ ዳርጋ ተሓጊዝና ደንቢ ካብኡ ዳርጋ ብዓመቱ ከባቢ እዩ ኸላይ ዓመቱ ላብዚ ኣነ ስራሕ ከፊተ ትብቅንዕና ለመፀ ፍቅሪ ላበየናይ ሃምል ወስደኪ ላብ ስራሕ ዓለም መጀመሪያ ላብ ስራሕ ዓለምና ተጋኒና أنا لا بصراحة لقاية سال كاب صراحة ما أنت قالوا أمس ولا تطرح جن صراحة قديوة تطويلة إن كان خد صراحة خوني تنقل عون ختعبي عقب من ناس عنت نادر خمت ناتنقلات عد خيرة هو ما جرى شو نابزي صراحة خفيفة وزي صراحة التخارج كله زيني وموج أقرب من هلا بحال كراي صراحة وتاد اللي يبلو يقبلني أنا خمسي لول ختفقنا نتفقنا على المزاق سوية تحجزني إذا لك يوليو السخاء خم ودو غيرو تقبلوا جزا صريح ينعتيلني من ور جزا صريحس نعت ندحر همزي خوين خايلو اتيا والمستوى صراح درجه شو عت عمتي صني حلو نيو لذيت ناي فقر ماصاصانا بدنب بفقر تمسرتين عينا مصينا لابزي كمص كلو خا بقى حديقه كخيدني خيل يكون خيده نغرات كموچاچي ت حلولو زنوره نغرات كحلف الى اي مصينبر قدي فيا خون خي مصي انا فتعدي ل 10 قل عام تقميطلي بفقري ስለዚህ ምስገነት ለነበረና ታይሽሙስ ወይ ለበቀሊሉ ታይሽሙ ለሆነ ይሆነ ፍቅሪ በዘይ ምንም ነገር ናፍታም ቤተሰብ ይሆንና ናይ ሀፍት መጠን የነበረና በፍቅር ጥራህና ተገናኝና ስለዚህ እሱ ይተዋና ዓላማ እሺ እስቲ ገኒ እዛ ቦታ ላይ የነበራችሁበት ሀገር ላይ ተቶሽ ሲመጣ አንቺ ቀጥታ ነው የመጣሽው አንቺምና የትግራይ ህዝብ እንዴት ተቀበለሽ በዛ ላይ እርግዝናው ሂደቱ እንዴት ነበር የመጀመሪያሽም ስለሆነ ያ5 ወር ነፍሰ ጡርኝ ነው የመጣሁት ማተቀየንጭኝ ነው የመጣሁት እዛ የነበረው ንቃ ማለት ነው እና የትግራይ ሰው በጣም ጥሩ ሰው ነው ማለት በፍቅር ነው 10 ሸዋታ ነበር የዛን ጊዜ ስላሴ አካባቢ ማለት ነው በፍቅር ነው የተቀበለኝ ስወልድም በፍቅር ነው ተንከባክቦ ያረሰኝ ማለት ነው እና ምንም የጎደለብኝ ነገር የለም እንደገና ተነጋግረን ነው የመጣው እሱ ቀድሚያ ከመጣ ከ3 ወር ምናምን በኋላ ነው የመጣሁት እንደውም እናቴ ለምን በቃ ወልሽ ትሄዳለሽ ምናምን ያለች ነበር አይ እዛ ይሻለኛል ብዬ ነው የመጣሁት እና የትግራይ ሰው በፍቅር የተቀበለኝ ወንድ እስካሁን ባለሁበት ሰዓት ድረስ ማለት ነው እስካሁን ድረስ እንኳን በቃ ቤትም ገዛም ቀይሬ ከርኩኝ በቃ እንደ ቤተሰብ ነው እንከባከቡኝ እና አቀባበላቸው በጣም ቆንጆ ነበር መንታ ልጆች እንደሆነ ያወቅሽ መች ነበር ስወልድ ነው ያወቅኩት በነገራችን በእውነት ስወልድ ነው ያወቅኩት ማለት መንታ መሆናቸውንም አላወቅንም ነበር ቼክናም ስታርጉ አይ ነገር በቃ ማለት አና ወንድ ነው ፈልጎ ይላል እሱ ሴት ነው ፈልጎ ስለሚልማ ካው ስወልድ ያው መንታውን እንደ ፎጣ ሊገዛ ሄዶ ሲመለስ ነው ወንድ ነው ወለድኩት እና ድንገት ነበር ሁለቱም ወንዶች ናቸው የመጀመሪያ ሴትና ወንድ ናቸው ሴትና ወንድ እንደየልባችሁ ፈጣሪ ሰማ ማለት ነው የሱ ሴት ያንቺ ወንድ እንደዛ ነበር ደስ ይላል በጣም እና እንደዛ እና የትግራይ ህዝብ በጣም ማለት ለኔ በቃ ጥሩ ነገር ያደረገልኝ እንዴት ነበር አሁን መንታው ነው በርግጥ አላወቅሽም ግን
የመጀመሪያ ሲሆን ልጅ መውለድ በጣም ከባድ ነው። ብቻዬን ነበርኩ። በነገራችን ላይ እሱና አከራይ ብቻ ነበረች ሆስፒታል ሰውልድ ሲሄድ ማለት ነው። ማለት ከባድ ነበረ፣ ግን ያው እንግዲህ ከፈጣሪ ጋር ተወጣን እና ይከብዳል። ስሜቱስ እንዴት ነበር? ያው ስሜቱማ አንድ እየጠበቃችሁ ሁለት ሲሆን ደግሞ ይለያል። ቆንጆ ባቲ ስሜቱማ በቃ ደስ ይላል። ከአንድ ልጅ ወደ ሁለተኛው ልጅ ስም አውጣ ስትባል ምንድነው ብዬ ትንሽ እኔ ደንገጥ አልኩኝ። እንዴ አንድ ልጅ እየጠበቁ ስም አውጡላት ራሳችሁ ምናምን እያልኳቸው ደስ ይላል። ካደጉ በኋላ ሀሜን ይርባካ ከፍቄ ትል ነበረ ስሜት ሓደ ላ ተጸበ ከም ዘለልካዮ ክልተ ክኾን ተለው ካብ ከዓ እና መጀመሪያ ውላድ ካተክ እንደኸና ፍሊል ወለ ስሜት ለው ኢለ ሓስብ ሀሜን ይርባካ وانا برقص كقدمي اول اقاطعن بعركنه افتعد حمل الخيانه بفقره تمسريته نيره قدمي اول حنت قول عنيراتنيا افتعدسو كال اي غزي مزيعه تمرعنا ولاد خنركب كلنا هوسبيتال كاب سرح تصوي الى امبولانس اتي قدامي يبدا سوراكا كلستنا سرح نيره قلطف بصح تباهله بصحي هوسبيتال امبولانس حزنا خيدنا تحرس جزع بزح زنقعي نوري هاو 30 دقيقة وشتي قالطف خلاص يسمعوا جزع يلوني هو كندي قلت اليوم كلتا يوم قالطف حسموا جزع يلوني كوزم عرفتي مسارحتي قال زعته ونيرو تو مسارحتي ناتي ما انت قلت ولدها شموم نحنا عينا نبكى يلوني 30 قلع يوم ساينيو سلام حبرينا تفلت كوبلستان نزوم مسارحتي كخبر كبل ما انت تخوينم تخكل انا ناتكم قال يعبرني اليوم كم تزولوا ما انت خوينم كاو حرمص يوم نحنا حسينا انه الراس مفتي خاليو ناتم قلعوا قال سلولو لكن ناتم محبر هي بنا ناتاني الخاصم توصلهم زي ما انت تخوينم وهو تو እግዚአብሔር ስለሆነ في وقت يعني اصحاب لتريال اخي وهو تو እግዚአብሔር ياتل ما انت ስለሆነ በአዋሲድና ናተም አርختي قال خبيره هي فقادنا ناتان فقادو لنا سموصينا تزنبره ناي مانتا قبابلا دحريو تمانتا تقبل كلها تمانتا حزخه تعب كلها كاب دايفر جميرو كاب خالي ነገር ጀሚሩ ኦሮ ድንግጽ ይብል ኦሮ ናይ ኢኮኖሚ ጽርዋ ይፈጠር ግን አነ ሀምት ለወለቶ ትዝብ ትግራይም ተሆነ እንኳን ለወገኑ ለሌወገኑን ብዙህ ታይሽም ይሆነ ህዝብ ደንብ ተሓባር እዩ ستيل نو بتحبار أنا زي اللي بحال قدلو رأي فلتي نا نشتي سجم محل نيرو فتما أنت مقبل جن زر درهم تلو تنافق نافت أرفرتات سلال خنا تفت أرتون عقمي وكا خلوتي وكايو خيلنا يتقبلنا يو أول شيء متيات كأي سيتمات يل متيو طيب وندنو ينص بحري نا النزي بحري ولا يمش بحري يتقلب تبحري بس وثام درجة سيوتو ይቺ የሁለተኛው አማታ ስትወጣ የወንዱን መልክ ይዛ ያወጣችው ትንሹ ቀይ ደግሞ የትልቋን ቀይ ይዞ ነው ያወጣው ተገላብጦ ነው ያወጣው ኦኬ ስለዚህ ማንታነቱ ራሱ በማንታነት ብቻ ሳይሆን በባህሪም በከለርም ሁሉ ነገር ይታያል እልቲኦም በخري ቀያህቲ ና ተገላብጦ حدا يحصل መጀመሪያ ሰው ሽምራ እንትን ሆኖ ነው ያወጣው ካኡ ካላይ እናታኖቲሮ አኻላይ ለለ ካለፈም እሱ መጀመሪያ ሰምተርሰ እሺ እንትንስ ባህሪያቸው የሚመሳሰል ነገር አለ እስኪ ምን አለ ስለ ባህሪያቸው ክልቴም ሐራ አይነት ተብሎ መጀመሪያ ተማናሽ ተኻፍ ክልቴም ሐራ አይነት ባህሪያቸው አንድ አይነት ነው ሁለቱማ እንደው እነዚህ ብዙ አይቀራሩም ተላልቆች እነዚህ ግን በጣም ተተሰሰው وزيهم فاتوا يا በጣም ነው ፈታው يوم دحروت يقال نايمان تباهر لهم يقارو ንሽተር يوم بزحي وايفون نايمان تباهر بزحي فاتوا حزيرنا ኢኮኖሚ ችግር ንሽተይ ከልተሎ መኻ ማንታ ክኾን ተሎ ንሽተይ ከበዲ ይብልዩ በውልካዓ ናይ ዋዕሎም ጸጋ ሒዞም ናይ ዋዕሊ ሽሻይ ሒዞም ከዓ ይመጽዮም ውላድና أوزي حق لمن نجار ولادنا يوعلو عدل الله وزبها أبغلغليو تخكليو أبغلغليو حسيو خلوك تخدر لك ما جمريا جن خوينو كم مسأ جن نا يوعلو طافن تحزي مسأ ولاد ثم أنت قول عس نعناس بقى مر فقرك عبي نحن نقول على منا فقر تمركزنا لا حدارنا ستمتم للحدار خلينا نجبر كالي برنامج خلينا نحنصص كيرونا أيام أنا بايزوي 14 ساعات لا بسرحيه منم اذني تطوخني لا خالي ነገር በቃ አይሰምኝ ማናቱ ጋዛይ ከጎደልኒ ማንታ ቆል عند ህርሙላድ ጀሚራ ሆይና ኦልሞስት በቃ ቁርጽ አይፈልጣለሁ ከዕበዮ መለኒ
ብድሕሪኡ ዝነበረኒ ናይ መነባብሮ ኩነታት ምቹው እዩ ነይሩ ተመስገን ኣምላክ በቃ ናብ ስርሐ እየ ዝጎይ ናብ ካልእ ነገር ግዜ የብለይ ሰብ ተሰሪሑ ከዓ ንሮኡ ከሸንፍ እዩ ካልእ ነገር ከሸንፍ እዩ ስለዚ ጽቡቕ ኑሮ ኢና ነበር ነርና ተመስገን እስካዕ ካልኣይ ማንታ እስካዕ ልጥነስስ ጽቡቕ መነባብሮ ኢና ነርና شو ساعة تسرح نيركا ريخا؟ በቃ እንዳብልኩ ከፊተ በቃ ሓደ ግዜ ንሳቶም ማንታ ምስ ወለደትማ ትተሓገዝ ኣብ ኮብልስቶን ተባሂላ ብኣፋንታ ኣነ ኣትየ የሰሪሕላ ከተማ ሓድነት ካልእ ነገር ሓጊዞም እዮም የሰርሕ ኩሉ ነይኸድ ኩሉ ነበር እስካዕ ኸዚ ብዝተሓገዙ ኣሎ ዝሰርሕ ኣለዋ መስርሕ ቦታ ክትረክብ ኣለዋ ትድገፍ ኣለዋ ተባሂላ ደንብ እዮም ሓጊዞማ حق لما تناقرت ناقرت تخكل يدقف وايد ناي تقراي هزبي انا جن سكعت كاوت منصيه داوزي يسرح الخوفات كله غزي ركوت خوينا يسرح بقى معناته 4 ساعات لا يسرح يسرح انا ስለዚህ ናይ ኑሮ ጸገም የነበረ ናይ ኢኮኖሚ ጸገም የነበረ ሾው ግን እንዴት ነው የምታስታውሽው ልጆች ሲመጡ የሁለት ቤት ነበር የአራት ቤት ነው የሆነውና ያው ንሽተንተ ይልሻል ግን በቃ ማንተ ስሜቱ ደስ ይላል እና እሱም እንዳለው ነው ኮብልስቶ በጣም ያስፈሻዋተ በጣም ነው ያገዙኝ በቃ አነ ልጆቼንም ሳሳድጋቸው በስቃ መስጎረቤቱኝ ነው ያሳደግኳቸው እና ኮብልስቶም እኔ 3 ወር ሰለጠን ኩስ ነው የሰራው እና ኮብልስቶ ሰራን እዚህ ብሎኬት ከፈተን ወደዚህ መጣን እና ቆንጆ ነበር አንቺስ እንዴት ነበር የምታግዢው አሁን ጠንካራ እንዲሆን ማለት ገዛ ባለው ነገር አግዛለሁ በመከረም ሆነ ማለት ልጆችን ተሰራ ነበር ከዛ ልጆች ሲመጣ ደግሞ እኔ ቤት ያለው ነገር አስተካክላለሁ እና ቆንጆ ነበር በመከረም በምንም ይሰሳም ነበር ምንኖረው ድጋሜ ሁለቱ ልጆች ሲጸነሱ እንዴት ነው የምታስታውሽው እሱ ላይ በነገራችን ላይ አንድ ልጅ ነበር ብቻ ያሰብኩት ያለፈኛው ገና በ3 ወር አይ በ3 ወር የዛን ጊዜ እንኳን እንትን ያደረኩት የተመረመርኩት ለማወቅ ግን ያው መንታ ናቸው ሴትና ወንድ ናቸው ከስንት ዓመት በኋላ ነበር ከ3 ዓመት በኋላ ነው ከ3 ዓመት በኋላ ነው ያስከባቸው አንድ እየጠበቅሽ ድጋሜ ሁለት ናቸው ግን በ3 ወር ተመረመር ያው ሴትና ወንድ መንታ ናቸው ተባልኩኝ ድጋሜ ማለት ነው ታው በቃ እንግዲህ እና ያንስ ምን ተሰማሽ የመጀመሪያዎቹ ሁለት ያው ማለት በቃ ያው ተሰሰሚ አደንግጬ ነበር ግንስ ያው ፈጣሪ ከሰጠሽ ምን ማድረግ አትችይ ግን ከተወለዱ በኋላ በቃ ስታያቸው በቃ ደስ ይልሻል መንታ ደግማለሁ ብዬ ሳላሰብኩም ግን ከመጀመሪያ ትፈልጊ ነበር መንታ አዎ መንታ ሳስብ ያለቀም መንታ ስራስብ ያለቀም ፈጣሪ ስጦታ ነው እንጂ ፍቄ ከመያት ዝክሮ ካልአይ ውላድክ መጽኸለው ካልአይ ውላድክ መጽኸሎ ናይ ማንታ ጉዳይ ትናይ መጀመሪያ ስለዘምሃረኒ ካልተ የኾነ ሰለስተ ወንታ መጻ ሰለስተ ወኒ ውለድ 4 ወኒ ውለድ ይባል ካብ ዓድና ወጻይ ካሊ ዓዲ ትናይ መጀመሪያ ወላልዳ ምሂርኒ انا እንደውም እሽተይ ወቀሰ ቢል ሐሊፈ እንተም ናይ መጀመሪያ ዝምርምሩ ዝነበሩ ሐካይም ማንታ አይዳ ኢሎም ጥንቃቄ ገበርና ተገቦም አይተገበረን እናታውን እሽተይ ሸለልትነት ነይረዎ አፍተኻላይ ማንታ ግን ሰብና ሰደድኹ በደንብ ክትምርመር አቀማምጣውም ግዛዓም ክትምርመር በደንብ እየታሽም ገይረ እና መጀመሪያ ወዲ ጓሊ ብል ተወለዱ ልከ ካልአይ ወን ወዲ ጓሊ ተጠኒሶም የምስተሃለ በቃ ረማይ ለሚድና ይይና እዚ ተለመደ ነገር ስለሆነ ጥዕናት ይሁንና ቀጻለውን ማንታ ከመጽዩ ሳልሳይውን ማንታ ከመጽዩ ኤክስፔክት አነ ለታሽሙን ገበር ነይራ ሰው አነ ለሚደዩ እሳያ ንሽቴ ጽግማ ኣብ ምሕዛል ልዩ ምሕዛል በጣም ቻሌንጅ እዩ ክተጡ ከላ አዶ በጣም ከቢዲዩ ከመይ ምንዋሩ ዘሮ አዶነት ስምዒቱ ምሳኸውን ክልዩ ምስተናዓብ ሓልፋት አደታትና ነው ወናሎ ችግር ሃመይ ነይሩ ይፍለጥ እዩ ንፈልጠና ዳብል ቆልዑ ከተጥቢ ዳብል ቆልዑ ከተሐዝል እንታይ ክትገብር ከም ዘለካ ዘሕለፈቶ ካብዚ ብላዕል ባይዘው ወይ ምንም ክትሕግዘኒ ትኸሊ ካብ ዳብል ቆልዑ ምጥዋይን ካብ ዳብል ቆልዑ ናይ መጀመሪያ ማነቱ ቦከር ኮይና ዳብል ቆልዑ ሕሊፋ ቀጻለውን ማንታ ቆልዑ ክትሕልፍ ከላ ክትዕብ ከላ ቻሌንጅ በጣም ይከቢድ አነ ሐቀል ምንጋር አምሺ ሁሉ አትነይረ እሳግን ሁሉ ነገር ተጻዊራ ኣብዚ ይብጽሐት ካብዚ ለዓበ ሸኽም የለይ ካብዚ ለዓበ ፍቅር የለይ እሳ ኣብ ገዛ ፈገግላ ተጽኒሐትኒ እሳ ኣብ ገዛ ዘንቆል ዕዚኦም ኸይላ ተጽኒሐትኒ አነ በገዛ እንድሕር አኻኸ መጽ ካብዚ ብላዕሊ መከአል የለይ ያው አንዱ ሰዓት ተስተደቅሻ እንዲነሳ ይነሳልና ከበደ እሱ እንደም 3 ሰዓት ነው የሚገባው ሲተኙ ማለት ነው ነዘር በቃ እና ይከብዳል
ግን ማለት በቃ ልጅ ተሳድጊ ትግስት አስፈላጊ ነው። ደግሞ በባህሪ ማንሽ ተንቀዝቀዝ ያልከኝ ማለት ደህና ነኝ ትግስት ነገር እና ይከብዳል። ግን እግዚአብሔር ይመስገን ማቴሱም ደህና ነው። መስሮ ከውጭ ሰርቶ ስለሚመጣ ገዛም ያጎልብኝ ነገር የለም። ወላ ልጆችን ያያዛቸው እንጂ ገዛስ በቃ ሙሉ ነው የሚያደርግልኝ። እንደዛ ስለሆነ ቤት ያለው ነገር አይከብድም። ያው ፍቄዝ ለሆነሉ ሰዓት ጊዜ ጦርነት ይመስላል እንተዚህ ተጋቢውለ እስቲ ሹ ሰዓት ከመ ይحالفكم ከመ ኩነታት ነርካስኻ ኣብ ጦርነት ኣነ ንሽተይ ናፍቲ ጦርነት ብዙሕ ተኣሽሙ ይገርኹ ምንቅስቃስ ዕድል የነበረኒ ናይ ባዕሉ ኮነ ተጽዕኖ ስለነበረኒ ኣብ ናይ ኣካላት ተጸገም ስለነበረ ናብ ምግዳል ይኦፈርኹ ግን قال عدد يا خالتي ساب لبل سا بدنبي يسب دوم سافرت لوروا نجنت حق المدن قال كابز زلنا يجزا جميرو سكا عزم أتنا يوم كراي جزاو تبوملهم زي محريتي يا زي خليق قنقا يا ولا عندم تأمر زي البهال نقر لي عندهم نسا مسألة فقرية نس تنقريت نشتي مسألة مزيئة فقرية أنا هند على أكل فقرس يقول أو قريت سايا فقرني هو كواي باي بفقر النبرانه انا نشتي صباي يخبد ولايو سو اذا مالت حركت كوس للول يدكمو عطعط يلول الساقن همت لولت كلا مستوع رجع للسلل هونت مسخلو بقى مسخلو معاري تسميه زي بحال ابو كنتات اصواي كباي كنتات اصواي كباي له ያው በኪነጥበው ወልعي يطمخ انا لا وصينايو كيطمنا الساله كعد كحد عد لحد عد رديت كيتردانا نوصينا ابزي اخوينا مس ጎረቤትና مس ابزي للو ቤተሰብ معاريت اسم خوينا انا وصينايو ገነት ام حريت እያሞ نظام حريتي ኢሉ ሓደ ሰብ ልናገራሰብ ወላ ሓንቲ የለይ እጽቡቅ ያሕሊፋቶ እዚ ገጢምኒ ይልቱ ለገጠመት ሃልይዋ ምናልባች ካባለ ሃንድ በት ንሰምዕት እዚ ኮይኑ أنا أيندوم نشتري حي الوالخم بي الساعة بقى يحلفها هذا قد عايزي غير ما كيف تطرنت سألت تولد قول عقو أول سلام بريتوريا ناتفر الرمى مشت وليد آية قرأت حزن أخيرنا تعيشمو أول بريتوريا مشت زمان أشتغل أتولدم شموز قال لهم تفيل شعيته سلامويت الناس سلاموني لأي سموتي شعيته معلتي تمنا يدحروت ما أنت تولد قول معلتي ስለዚህ አሁን አዲያ በፖለቲካ መይታቲ አብግዛ አንም አቲ ባይዘው ፖለቲካ አይፈቲ ዝኾነ ነገር ከመጽከሎ ያው ሀገራው ጉዳይ ከመጽከሎ ታሽም ትገብርሃ አፍት ቃልሰውን ብናም علي ጸገ ምክንያት ያታቆይ አፍተና መጨረሻ ሀብ ግን ያው ጋአትና ከነሐክም ጋአትና ከነልዓል ላፍት ታሽሙ አቲና አይና በግዳይ ዘይኾነስ አርስና አይምሬ በዝፈቀዶ አቴ ድርሻ የተዋጽየ ما تلعينا أنا حكيمنا هنا حواتنا أكيبنا اسكع أخذكم بقى تواهيلو مثلا نتاسكع الوحدة ندرس يبقى كل يستوعب غير الساونا وزي خوينا مستندق عادي مستنقرا تحواتا خوينا تزقبر كل شيء عادي مالت تم حوات كاتيجوريا نجر ولو تريد غير أساو أنت هنا لذي أفتح أسواق كباي يكون أفتح طرنت يكون زي بحال تفرية بسلا أو جنت I don't know كبع على سمعي يومه أنا دحلف هو مسترجل زيه. طبعا. إيشي قدي عندي نوم تستوشوا. أنا ونت جزائر نملش بشرو بطورنا ساعات مالتنا لا ينبرن منهم أنتني سكين ده زينات ميل إلا بقى كلنا بفكرنا يسلفنا وأكم مسكورة بيتوتشي وزيم سوستامات اللي مولانو كم تام زيم يلا شيء كباينيرو مسكورة بيتوتشي بقى مسكرة يعني ልክ እንደናትና እንደልጅ ነው እንጂ ምንም እንትን ያለበት ነገር የለም በቃ አደን ከመምከር አይዞሽ ከማለት ውጪ ምንም እንትን ያለ ማለት በቃ በፍቅር ነው ኖር ነው እንጂ እዚህ ጦርነት ነው እዚህ አማራነሽ እንደዛ የሚባል ነገር የለም አና ማለት ከጠበቅኩት በላይ ነው በሐቅ ዘረባ ኮን እኔ በጣም ፈርቼ ነበር አዎ ማለት ለኔም ሳይ ለሱም በቃ ግርስ የትግራይ በቃ በጣም በቃ ማለት በፍቅር ነው ያለፍነው ምስጎረቤቶች እንደፈራሹም አልሆነ እንደፈራሁት አይደለም የገጠመሽ የስነ ልቦናው ምንም አይነት እንትን የለም እና የትግራይ ህዝብ በጣም ቆንጆ ደስ ይላል ያኔ እንዳለው በፕሪቶሪያ ሰዓት ነው የተወለዱት ልጆቹ በቃ ምሽት ተፈራርሞ ጧት ነው የወለድኩት አዎ ከዛ እሱ እህቱ ነበረች
ከስላሴ መጣች እሷም አከራይ ነበረች ሄድኩኝ 3 ሰዓት ገባሁ ተኩል ወለድኩኝ በቃ እና ያው ሰላም ነው ስትወልጂም ደህና ነሽ ወለድ ላይ ደህና ነኝ አልቆይም ዘልታምምና በቃ ማለት እነዚህ ጎረቤቶችስ በቃ ልክ እንደናት ሆኖ ነው ያረሱ እና ምንም ስንተነት ዘይብል ደስ ይላል እሺ ካውኸ ፍቄ ከመቀጽሉ ናብራኹም ካልአይ መንታ ቆልዑ መጽዮም ናስራሕና ኢኮኖሚ አካይዳ ከመኔሩ تي إيكونومي كفتل نورك أنا وسخلت خدلو عدل هاتفتر دسوي وانت فتيرو معناه تبغى يسرحي ولا بيني يهون الساعة دقول عسل زخانة من ميتن كساسن ولا بيني يسرح يجن أنا بزنا ولا نوهتو بزنا ولا نسقى مس بزح سوات فالتي بزح سرحوني سرحي عفت سرحيون نشتي حنت ماشين حزيات ينيرة أصفح بحيو لا قلت له سلست ماشين جرا الشقا جرا ينيرة إيه بتعنا مالت تعنا أنا جزف كركلو تحماميا إشتي تعيش مجرني أقعد حرب بي مجمرة صبغية سريحة ما برايون صبغي ينيرو ولا جزات خاري ولا يكمت أو جزايجن successful جرا يلقمت نيرة دحار حدا ناي تعيشوا ناي حضور حمام كمت كله أرو تزعن الأفترة يخدمه سكع قلتشحي 16 أكابل نورني ناي نورو متن أو صبغي النبر نيرة دك أي شجر على البيت شجر جزاي مول ينيرو مسز محاولة سوزل النزم دنا أخولي ينيرو نخلي يترف بس تعيش مزبل هالسوين وركن نصبغ تعيش يكون متعيش ينيرنا እሺ ገኒ አሁን በትንሽ የተጀመረ ፍቅር የት ደረጃ ላይ ነው ያለው በመንታ ልጅ ተባርኳል ሁለቴና አሁን ፍቅራችሁ ኑሯችሁ እንዴት የት ደረጃ ላይ ናችሁ ያላችሁት ናሱም ጎበዝ ሰራተኛ ነው በነገራችን ላይ ማለት አያርፈም ቀኑን በቃ 24 ሰዓት ስራ ላይ ነው ቁርስ እንኳን ተረጋግቶ አይበላም ምን ተከሆነ ማለት ነው ወላ ቡና ወልጥቶ ነው የሚሄደውና ስራ ላይ ጎበዝ ነው ያው የሱን በሽታ ከዚህ ኑሮ እየከበረ ልጆች ማስተማር ነው ናሰሶ ላይ ሲሆን ንሽተን ከበድ ይላል እንጂ እና ስራው ቆንጆ ነበር ይሰራ ነበር ጠንካራ ነበር حرحر ጊዜ የደገው ኢልኸት መጽለህ ይገዛን እሽተይ ታሽም ክስን حከሎ ድኻም ስለዘሎ ዓወጽ ወጽተል ይኸ ግን በደንብ ያትሪት ገራት ንጸንሕሳ በቃ انا حو ኮይነት አቴስ ሳማይ ገራት ንጸንሕሞ በደንብ በቃ ታሽም ትገረኒ ስለዚህ قلتفخا ካብ ተፈናቀለ ላብ ስራሕ ጀሚርኻ ሱፐርቫይዘር ገይርኻ ታሽም ምግባር በጣም ከቢድ ነይሩ انا ከቢድኒ ነይሩ حقل ምን ነገር ግን ቆሪጾል ስለሆንኩ ወጪ እየለ ተዓዊተለ እየስ ካም ትልብለ ከለኹስ ካ 2016 አካባቢ ጽቡቅ ነይረ ብሽማ ንግድ ፍቃድ ኸፊተ ብሽማ ንግድ ፍቃድ ኸፊተ ትስርሐውን ከዓብየ ገይረዮ ስለዚህ ዓቅምናውን ጽቡቅ ነይሩ ካብ ኹነታት ላውዚ ኹነታት ልፈጠሮ ናይ ጥዕና ጉዳይ ልፈጠሮ ንሽተይ ጋዕገልጠም ገጢምና ለሆነ ነገር ነው ድሕሪት ተመለስናሎ ነገር ነው በይ أنا حق المنقار مسائل نور سواتني وعبي سوات بصراح أنا دقرمكي مسعبي سوات فالتي بزناتي يسرح زوريا إيرا مسعبيتي أرتستات وليو مسعبيتي جنرات وليو بزحات سوات يزفالت كافتا مزفلت مسوات قال يوم يدور لي فؤاد خمسي خوين غازي يجيبك نقولوا بزحات سوات تعيش مزجور اللو دام ما يكون لك أنا بزنقره بزوره وقعه أنا بين يام ميدا بزنقره زي خنس بناتي من عورو مساي خوينو مع أختي مسكرنا زهو أيو مسوي يزنبر مسوي يسرح أنا زنقر هو طرح حقق هنا يخل أنت حكم سوات له لازم أنا تبغى جزء يحلفني رأيك كله يعني تخك لك قرابتها مسخة مسارحتها لي مشكور القايم معنا هنديت أنكارا مخان كنا جينا وزح الساعات لخونا تأجم أقاطي مكمني أنا تعنا تأجم يا بجن اللي بقى خالنا استي تأيي قاطي مكاسخة كبصراحة اقتفانا قل كوف كتب لزجبرة كحمام طيب حمام قدموا مثلا حمام ينيرو قدمونا حمام يمسيو خبر دزوال حمام يمسيو قليل مسيلو يترين ناينا نيرو مجمريا أو جنزب سك على الدرس تقوي بتسفامو كاو نات حمام نايت مانتا نات أو زمزتلو تصعنو عمتو ونناقر سلزموركو مانتا تطبت الله حنت عدو صونا تصعني فترة لا أيو أو تواز خلنا نقر وزيوا أنا زي فلت خو زي رخو
أستاذ شمونت ورح شوعات ورح الأكل حبتت أزوانا صنحوا نايت أو حبتت كاوز حبتت زخنا جزية نجران مو مسرع أخوه بقى دنجيزة وداو مجمر أنا أملاك اختفتتين أو سؤال تباين على سؤال مدينة زين نحاول شامل حين تكون تتعبنا وميلت لكن أقول تسوي نشتغل نو هسبتالي حزاياتي نو هسبتال حزايا مساعته 5 عينة حمامي وزيناي بروباكاست ديزبال كانسر ايو سلازي قد حكمنا كدلي ايو مسولني قدم الى زنغرخكي اوزاني ناي شوعت شمونت ورحلا شمونت عمت الاكل ناي ديسك حمام اوزاني انا زي خيل اي كله قبر نيره حمام اللي لون املاك يمارن هاي لي فلتي بسرو مالت مركز حيزه نحن كسخو نادننخو بقى انا سرح وي مصي هوتي كم زال ولخكي او غزاي شجر كيتاتني بزحت صميم اي مصي تناتا مسمص عمت بقى أسات عمت خوين له هذه عمت حكيمية أو العلم مدحانيت نوسخة أنا عاس بصومن شمون تشعرشس وضع يكبر بصومن تناي مجمر يحكمنا زغورنا يا مغرفيو كاو بقى سئلو زص علامه ነገር ግራዘት አታቶ ነገር ሆይኑ አሞንጎዚና አከሐክምና على تحتن كبلا عايدر لو عليه حقيت الحذاء تزنورن حمام تقاريدو انا تاثير له عليه كاو بقى تزنور دكتورون زاقل عك تحكم يتخلن نا خلي ነገር تخدلخا سخان دحر وديخا زاقل عمل كحكمها قلعو خميك عاوي وزعيرو حسابي هبني أنا ون محكم دليته أي نيرو قد نساك حوايت نسا تناعسة عمت مدحانيت وسيلاس أما جرش كبابي مدح تقبر اللامو بأوبريشن حمام توقيرو نسا مع مسمقسات مسجمرت أنا حكمنا كجمري نيرو عدو ونسلو زخونت عدو كتهل اللوان قلعو إيو تناتي تعيش من نيرو إجزاوري فقدي قلتفو حمام مسبرت عنا أنا نوع علينا هوسبيتالاتي هوسبيتال مساعته قدرت قنا تغير لي مجمريا ديسك تسريحه ورحو خاوي وصيته مستري خزونا شجار خوينو كلاي ابعت دغيم اوبريشن خوينا نخلت تغزي وصينا وزي مصيون نبزح تعيش ميرخلون قنزا بزيحني هزون اب قرمي سومنا كاوي قنزا مسبرت عني كمرمر الى نفط دكتور خيده ما رايك زعم زعت مرميره هاي انفكشن هلوك اي مو مرفع وصدق مخاتنا في هوسبيتال تبايله اتيناو الاسرن غيرها تربشني هستي نا after hospital ونا اتي هذه مستقري مستجزع خبير زبال سيرجر اندي تسرح لانيا خيدني بقى لا كل خيدني كلتا جزي رخا حزي كلتا جزي اوبريشن غيرس سالسا اينا انفكشن خا عمل حياتكو سرعتين هو هاو مجرشو قدمي سومن خلت سومن اكاوي جنت زنقر نبرت يخدلو انا ندحر قلتي فزي على خوينا نتخونا طراطريو كدحنا كيخلن ገንዘቡን ነው ወዳሁ ናት حكمنا ون تتوسديو كيمو توسديو سومناو توسديو كيمو ناخ غلوت خنا دخمك ايو كمزي دابل قلع اي خمازي خز مدحاني زين اخك وهاوك كله خزي تدكم الله اخي سلازي حزز مدحاني تفصان حديا توسدولا سكاو اوبريشن زكبر ግን ኦፕሬሽን ሆነገብር ተዕድል ዝህ ኮይኔ ተራናየ ተመድሓኒት ሲቀጽልዎ ኮይኑ መድሓኒት ምን ሆነጽል ታቆላውን ጉድወታና ተደኸመት ኣብዚ ዝተፈጠሩ ዕያለለው ደፊና ዮም ንስኻ ሓደ አልጋ አና ሓደ አልጋ ሒዝና ሓደ ገዛ ከይንመውት نتم قلعون مرالون يطبقون تنعس سخين اشتي عرفتي كثر لكي انا معرب زحات عرفتي كمين حق زكايلم مستنقص له نغرنيو زنيو بعل غزا كمين قبر له مسغور بيت بزكا عالم كله حجز غيرهم كاهلنا يخالي تناتا مدحانيت كم تزلك له عمت مولنا كارسن حكمنا حسويه وخندي ገንዘብ 5 دلي ناتي تعشمو خندي تعشمو 5 دلي ያው ግልጽ እዩ ስለዚህ معنا تناسس حدا نطحمش تزنورنا ناي ገንዘብ መንቀሳቀስ ካፒታል ኮ አው قمت يعني اخو افتنا تحكمنا هلولو كل تودي له مو انا كسرح ندحر زي خيل
كابيتال ون اندحر ناب خلي قص اندحر يمرح له خوينو ምናልባት ኢለ ሱቅ እንተይለ ዕድል እውን ናይ ቆልዑ ምፅዓው ናትኸ መድሓን እውን ምፅዓው ስለ ዝኾን ኣይ ተናእሰስ ክልተ ቆልዑ ናብ ኣነም ቤቶኦም ናብ በጎይተናኦም ሒዝኪ ዕረፍቲ ውሰዲ ኣብዚ ተናተይ ጭንቀት እውን ሞር ሕማም ክትውስኽ ገይርክ እዩ ኣነ ምስ ሓመምኩስ ካሊእ ድንጋፄ እያ ፈጢራ ፅቡቕ ንሓከም ክዋን ሃለኹ ኣነ ምስ ወደቕኹ ካሊእ ድንጋፄ ፈጢርላ ካብኡ በቃ ኣነ እውን ተስፋ ምቑራፅ ዘይኮነ እዚ ክንተሓጋገዝ ስለ ዝግበአና ናቲ ቤተሰብ እውን ድርሽኦም ይዋፅኡ ናቲ ቤተሰብ እውን ኣብዚ ድርሽኦም ተዋፅኦም ምሳኽን ምሳይን ሓጊዞም ኣለዉ ኣነ ምስ ዝነበረኒ ምስ ቤተሰብ ድዩ ምስ ኣዕርኽቱ ድዩ ምስ ዝነበረኒ ነባብሮ ኣብዚ በፂሕና ኒና ካብዚ ልድሓር ግን ብገንዘብ ምክንያት ሰኣን ገንዘብ ቆልዑ ፈሊኸ ክትሰዲ ሰኣን ገንዘብ በዓልቲ ቤትኺ ኣርሒቐ ክትሰዲ ዝገብረኪ ሕማም እዩ እዚ ብዙሓት ሰባት ንሕግዘካ እንደናበሉ እስካዕ ኸዚ ፀኒሕና ኢና ከይትሰዳ ቆልዑ እውን ከይትፈላለዩ ሓዳር እውን ከይባታተን ይፅንሑ እንደናበሉ ብዙሓት ሰባት ተፅኒሖምና ማለት ዝደመቐ ፍቅርን ዝደመቐ መነባበሮን ስለንመርሕ ነበርና ትኽክል ኣይኮነን እናበሉ ብዙሓት ሰባት ተኣሽሙ ይገብሩና ነይሮም እዮም እዚ ግን ከይዱ ዋላ ሓገዝ ይርከብ ዋላ ዝኾነ ዓይነት ድጋፍ ይርከብ ኣብቲ ከይዳ እውን ሓገዝ ኣድኣ ኾነይ ኣብቲ ከይዳ እውን ንእሽተይ ዕረፍቲ ትረክብ ስለ ዘለዋ 4-5 ቆልዑ እዚ ጫውጫውላዋሉ ኣብቲ ዝባን ሕማምኺ ኣነ እውን ሕማም ተሸኪመ ዝባን እንድሕር ተኣሽሙ ዝገብር ኮይነ ነፃነት እውን ትስእንለኽ ስለ ዝኾንከ ንእሽተይ ዕረፊ እዚ ንገብሮ ኣለና ብምኽሪ ብምምኽኻር ዕረፍቲ ስለ ትረኽቢ ስለ ዘለኪ ናይ ኢኮኖሚ ዓቕሚ እውን ፅንቅቕ ኣቢልና ስለ ዝተጠቐምናዮ ኣነ ሕደግዮ ብኻሊእስ ብዕዳ እውን ዝሃቡኒ ሰባት ብዙሓት ጉዱሳት ሰባት እዮም ነይሩ ተሓከም ነብስኻ ውፅእ ዝበልኒ ገንዘብ ንበካ ስራሕ ጀምር ዝበልኒ ብዙሓት ሰባት እዮም ነይሩ ሕክምና ግን ከዓቕምና ብላዕሊ ስለ ዝኾነ ናታ ካንሰር ናተይ ናይ ዲስክ ሕማም መንዳእ የለዮ ዝገዛ መንዳእ የንቀሳቕሶ ዝገዛ ትደሚቕ ሙቕን ዝነበረ ገዛ ኣብ ከዚ ኮይና ንሪኦ ተለና ተስፋ ቆሪፅና ስለዚ ናብ በዓል ኸውን ወሲድ ክትሓስብዮ ተለኸ እዚ ነገር እዚ ኣነ እንድሕር ቀጢለ ዘይኽእድ ግደፍ እዮም ብእግረይ ምንቅስቃስ ብኢደይ ምንቅስቃስ ናብቲ ስራሕ ቦታ ከይደ ብእግረይ ብኣፈይ ማነጅ ገይረ ስራሕ እንድሕር ዘየቆፃፀር ኮይነ ብኣፍኻ እውን ማነጅ ግበር እንዲ ነይሩ ስራሕ ትዕድል ሱ እውን እንድሕር ልስእነ ኮይነ እቶም ቆልዑ ዕድል ምዕፃው ዘይኮኑለይ ከምቲ መንግስቲ ቆልዓ ዘዕበዮ ናብኡ ከይበፅሐ ቆልዑ ኢና ናብ ቤተሰብ ይኸዱ ክልተ ቆልዑ ሒዝኺ ናብ ቤተሰብ ከዲ ክልተ ቆልዑ ኣነ እዚ ምስ ዝረኽበኒ ምስ ዝረኽቦ ዕድል ምስ ጎረቤት ተሓጋጊዘ ከንሪኦ ዝኾነ እፎይታ እንድሕር ናይ ጥዕና እፎይታ እንድሕር ረኺብኺ ቃልጢፈ ክትመፂ ወይ ኣነ ቃልጢፈ መፂእ ክወስደክ እየ ወይ ንስኻ ቃልጢፈ ካብ ክልቴና ሓዲና ኣለና ዞሮ ዝብል ነዊሕ ሓሳብ ተለዋዊጥና ምስኣ ምስ ኣሕዋታ እውን ተደዋዊልና ትኽክል እዩ ንስኻ እውን ወዲቕካ እሳ እውን ወዲቓ ሰይከኣለን ዝብል ሓሳብ ኢና ተረዳዲና ብዝኾነ ኣብቲ መጨረሻ 2017 ጀሚሩ እስካዕ 2018 ዘለናዮ ግዜ ንማንም ሰብ ይሃቦ እዩ ኣብ ከቢድ ተኣሽሙ ኣለና ኣብ ከቢድ ፀገም እኒና ናይ ሰብ ኢድ ምርኣይ ናይ ሰብ ድጋፍ ምርኣይ ከመይ ላ ትዕርታ ህይወት ከመይ ላ ትድሕን ታጥዕና ዝብል ካሊእ ጭንቂ ከዓ ኮይኑ ሕዚ ዞሮ ንኣምላክ ፍቓድ እዩ ንኣምላክ ይወዮ ኣለኹ ኣነ ግን ከቢድ እዩ ብጣዕሚ ገዲ መቼ ነው የታመምሽው አንቺ أنا بقى كذي عمتي مات مدانيت تنقالكوي بسلسة سمون نبر موسدو مدانيت كذي بيجي سامون تنو موسدو مدانيت بتاع ما دكان ግን ቶሎ ነው ያወቅሽው ህመም እብጠት ማለት ጡቴ ካበጠ በኋላ ነው ቀላል ነገር መስለኝ ከዛ ከ8 ወር ምናምን በኋላ ነው በጣም ወጥቶ ነበር ከዚህ እንዳብ እየቀነሰ ነው ከሙማ እየሰበሰበ ነው ከ8 ወር በኋላ ነው ያወቅሽው ካንሰር አዎ ዋክ ቤት አርመኒ ነው እዚህ ሆስፒታል እና ያው ዶክተርንም ሳናገረው መጀመሪያ 6 ጊዜ ወስድሽ ነበር ኦፕሬሽን ታደርጋለሽ አለ ኬሞን ማለት ነው 6 ጊዜ ወስጄ እንደገና 3 ጊዜ ደገም ያለ ደገምኩኝ እሱም በደንብ አዲስ አበባ ውጤት ምናምን ተልኮ ነበር ውጤቱ ደህና ያለ ግን በቃ ኦፕሬሽንስ ከዚህ አይሆንም ማለት እዚህ ሀገር አይሆንም ነው መሆን ይሆናል ግን ኬሞን መጨረስ አለብሽ ከዛ እንደገና 8 ጊዜ አዘዘልኝ ከዚህ 2 ጊዜ ወስጃለሁ እና ከዚህ 6 ጊዜ ይገራኛል ግን በየሳምንቱ ነው በጣም ከባድ ነው
አሁን እንዴት ነው መድኃኒቱ ስትወስጂ ያስቸግርሻል? የጸባይ መቀየር ምናምን አለበት እንዴ? ማለት በፊት በቃ ትግስት አለ። ከዚህ ግን በቃ መድኃኒቱ ራሱ ከባድ በቃ ከሰው ጋር ስብስሩ እንትን አይልሽም እና የምን በቃ የመድከም ስራ ምናምን ከዚህ መድኃኒት ወስጄ ከመጣ ምንም ስራ ሰራም ተኛለሁ። በቃ ሰውነትሽ በጣም ነው የሚዘላው። በቃ መድኃኒቱ ራሱ ያዳክምሻል ነው። በየሳምንቱ ስለሆነ ደግሞ ከባድ ነው። እዚህ ልጆች አሉ እና እንዴት ነው የምታካሂጂው? መድኃኒቱ አለ ልጆቹ አሉና ልጆቹ አሉ። ቡና እንኳንስ ጎረቤት ናት የምታፈላለኝ። ማለት ልጅ ነበረችኝ ሄደች። ቡና ራሱ በቃ ጎረቤት አከራይ ናት የምታፈላለኝ። በቃ ምግብ ሰርታ ልክ እንደ እናት የምትንከባከበኝ እሷ ናት። እና ስለዚህ መድኃኒቱ በጣም ከባድ ነው። እና አሁን 6 ኬኖስ ጨርሺ ከዛ በኋላ ከዛ 6 ጊዜ ወሰጅሞ ካው ከንት ኦፕሬሽን ታደርጋለሽ ብለኛል ዶክተሯ። ኦፕሬሽን ተደርጎ ለውጥ ይመጣል እሱ ማለት ውጤቱ እዛው ላይ ነው ያለው ብለኛል። በቃ አንተኑስ አልተሰራጨም እዛው ላይ ስለሆነ ያለው ኬሞን ግን እንዳታቋርጪ ኬሞ መቋረጥ የለበትም። በቃ እንኳን በቃ ይበቃኛል ከዚህ ኦፕሬሽን ስለ ለወደፊት ህክምና ስለሚረዳሽ ግዴታ አስፈላጊ ነው። በቀደም ደግሞ ቀዳም ወስጄ መጥቻለሁ መድኃኒት። እዛ እየሄድሽ ነው የምትወስጂው? አይደር ካንደው ምዚ ጽፎልኛል ማለት በቃ ንሽ ተነረፍት እስኪ ቤተሰብ ጋር ሄጄ እንትን ልበል ብሎ ያው ዶክተሩም ጥሩ ማለት ሲሄድም በቃ ጥሩ እንትን ነው በጣም ነው ጎበዝ ዶክተር ነው። እና በቃ ለደሴ ኬሞን ያለው ደሴ ስለሆነ ኬሞ እንዳታቋርጭ ወላ ተመልሰሽ ሊመተሽ ኦፕሬሽን ማድረግ ትችያለሽ ግን ከሞ መጨረስ አለብሽ። ግን ያው በሰውነት ስላልተራ እንትን ስላላለ ምንም በቃ ተጨናነቂ ጭንቀት ራሱ በቃ አንድ የበሽታው እንትን ነው። በቃ ጭንቀት ራቂ በቃ ራስሽንስ እንተነተለ ያው ምንም የሰጠኝ ምክር የተቀበል ያው ፍቄ እንዳለው አንቺም እረፍት እንድታረጊ ልጆቹም እንትን እንዳይሉ ወደ ፋሚሊ አንቺ ሁለቱን ይዘሽ ፍቄ ሙሉቱን ይዘው ለመቆየት ነው ያሰባችሁትና? አዎ እህቴም የደወለች ነበር ከዚህ ዳው መኪና አግኝቼልሻለሁ ለነገ ያለች ነው። አዎ ትንሽ እረፍት ማለት እስኪ ትላልቆች ትምህርት ስላላቸው እዚህ ይማሩ አንምንሽ በቃ 2 ወር 3 ወር ነሽ ተነረፍት ለዛ ነው እንጂ ምን በሌላ አይደለም። ግን እንደዚህ የነበረ በልጆች በፍቅር የተባረከ ቤት በችግር በህመም ምክንያት ትልቅ ልዩነት እየፈጠረ ነው ያለውና ልጆቹም ራሱ እየተለያዩ ነው። እናንተም በመሃላችሁ የርቀት ትዳር እየሆነ ነውና ችግር አይፈጥርም ይሄ ነገር? እንዴት አሰብሽው አንቺ? አይ ማለት ሁለታችን ተነጋገር ችግር ይፈጥራል። ግን ያው ልጆቹን አንደኛ መለያየት ከባድ ይከብዳል። ግን እዚህ የጤና ጉዳይ ነው ማለት በቃ ንሽተን ትንሽ እስኪ እንጂ አና ማለት ቤቴን ትቼ መሄድ ልጆቼን ላይቼ መሄድ አልፈልግም። አንደም የመሄድ ፍላጎት የለኝም። ግን ግዴታ ስለሆነ ማለት እዚህ እየተያየሽ አይምሮሽን ምንም አይምሮሽ በጣም ነው የሚጨናነቀው። ስለዚህ እንደዛ ስለሆነ ነው እንጂ አና የመሄድ ፍላጎት የለኝም የመሄድ ፍላጎት። ወላ ወንድሜ ደውላል የትንሽ ረፍት አድርጌ ግን የመሄድ እንትን ይብልኝ ግን ምንድነው በቃ ትንሽ እስኪ አንም በቃ ዛ የሆነ ቦታ ስቀየርማ እንትን ይላል አይደል? እንደዛ እሱም ትንሽ መድኃኒቱን እዚህ ከጨረሰ ያው ጭንቀቱን ለመቀነስ ጭንቀት ለመቀነስ ትንሽ ተነረፍት አድርገን መጣ እንጂ እሱማ አስቸጋሪ ማለት 4 ልጅ 2 ልጅ ይዘሽ መቅረስ ማለት ከፍት ፍቄኻ ማለት በጣም ይከብድዩ ቆሎም ፍልላይ ናትኩሙን ያው همتللخ يت ممارس ስለልተሳነ እዩ ግን هميلخ ወሲንኻ ለአኻሊ ከብደቅኻ ተፈላልኻና በዋናነት አነ ኩስ ንገበረኒ ኣብዚ ኸ ሰዓት ናይ ባዕለይ ገንዘብ ወዲእስ ናይ ሰብ ሓገዝ ይልጥቀምለኹ ብዙሕ ሰዓት ማለት እዩ ብዙሓት ሓገዝ ዝገበሩለይ ሰባት እኒአው ክብሪ ይውፅሖም ክብሪ ይግብኦም ተማለለ ሓገዙን ይኹን ፅራሕ ሓገዙን ኣጠቕላይ ክብሪ ይሃበለይ ግን በኢኮኖሚ እንድሕር ተድሕዝ ኸስኸ ዘይተወሰነ ነገር የለይ ናይ ኢኮኖሚ ችግር ኣብ ገዛ እንድሕር ኣትዩ ዝነበረኒ ናይ መንቀሳቐስ ስራሕ ይኹን ናይ ዝነበረኒ ናይ ካልእ ነገር ይኹን ኧረ ብዙሕ ልሸጥኹ ነገር ምን ይሕደግዮ በቲል ነበረ ሓደ ዕድል ተሸይጡ በቲል ነበረ ሓደ ዕድል ተሸይጡ ኩሉ ምጥጠብ ኢለ ናብ ሕክምና ኣትየዮ
انتي خزي وسنو المخنيات نيو الخي اخي قال سودا عطي وزي بحمام قتل استولدوا قلعود ابزي سان ገንዘብ عدلهم قتلوا اي ገንዘብ وندحر ጨርሼ خوينا انا ممهرص ስለዚህ ይብለይ من الخليس بمن كمسلكي بايزوي قروا ساعات مقدمه مدحنت وسيده لولتكي سيستر يا 4 شح خلتيكم خلتينا مدحنت يبلنا الى ياما قال حوايا 4 شح سديده بلو مدحنت وسودو بقى انا حدا زور مدحنت استتطقم زيلا 4 شح سديدات اللي حساب مدحنت وسيده انا مدحنت وسيده ازي استاذ اسرائيل حدا معلت خبابي ناتي قصال مدحنت اليوم بمعلت 3 شح 4 شح الوسد ناتا مسونا وخمس لول حكي تزقتنيا 15 4 شحيو هو انا مدحان تكون خنتات ترى لي مع 11 شحيرو ترى لي مش 8 شحيرو وانا حدا غزي توسد مدحانيت يزي سلازي ازي القور اللي عدل مو تطابيله كبيتسب حاجز ما يطيقو كغزا حاجز ما يطيقو حليفو ينيراي خزي ግን ايديه بي سلازي ገንዘብ ነሃለኒ አምሲለ በዓልተ ገዛያው ዚ በጸገም ሓኒቀ انا ጸገም ከእትዋ ትክክል ይኾነ ተሞልዑን خلينا ስለልቦና ቆስየ ከብጽሕሎም ስለዚ ብናይ ገንዘብ ምክንያት ጥራሕየ انا ደቀይ ክፍሎይን ልገብርሎም በይ ና 3 ዓመት ህፃውንቲ ማናቱ ካብ ጽጋዕ ክፍሎይን ይደሊ ባይዘይ ለዛውም ህዚ ቋንቋ ምንጋር ጀሚሮም አቦይ አደይናወሉ ህዚ ዘንቆል አዚያም ተፈልዮም ክኸዱ ከለው ብምንታይ ምክንያት እዮም ተፈልዮም ከለው ለሐለ ይሐለ በዘይገድስ ገንዘብ እንድሕራልዩ ገንዘብ ለሁሉ ዳኛ እዩ ገንዘብ እንድሕራልዩ ሰብ ኃይል ተጠቀም ይኻ ገንዘብ እንድሕራልዩ መድኃኒት ተጠቀም ይኻ ገንዘብ እንድሕራልዩ ካብ ዓድ ኸይርካ ተሐከም ይኻ ገንዘብ እንድሕር ሓኒቀካ ግን ከቢድ እዩ ለማንም እዚ አይቅጠሞ ዋና አንድ ሐቆናይዚ ቆልዑ ሒሳብ ተኸደሉ ላላ ቤተሰብ ኢኮኖሚ ስለለቋረጠና እዩ መሐከም ዝብሎ ዝነበረ ገንዘብ በሙሉ ማጤታ ካብ ሰባት እየተጠቀሙ ስለዚህ እዚ እዩ ተገዲድና ዘሎ ነገር حزي كنا لحكمنا نختركب اوبريشن غير على نختحوسي مع عندي ገንዘብ يزليا معرب قلل نعخل ليكا ገንዘብ እስከ እንደ ይዛክል ናታ ገና ናይት ካንሰር ሕማም ከም ተዘወለቶ ዶክተር ዝሃበካ ውጽኢት እንዲኸና ጠቃምካ ትኸድ كيمو ودي أريا تقصليو كم عانت من حنتي هتكم نديسا ونزز مدحني تلو شعرر جزع زبهال كوتاس أنا زحلف هو جزين يرونا يحكمنا جزي و كاب سان أنا نحكمنا كم نجمرس حدا نتحمشتس بنشتي يا ودي أنا زي حمام كانسر زي سات حكيماس قاعد حوي خلي جن زي اللي أنا زبل نعو زي كذي تلعي الحم جماعة كاليو تزبل كل خوناي جنزة متن حكمنا طرح خون خنت جوري يا بجزا ندحر سرح تطويل حقين خا ندحر عيال قلوا عند حرني وخينهم كم يتجزا حق أصل كم يو قلعوا صدرا مريحة تمرت له جزا خرايا له قلب أسبيزات له كم يمانج جبر زبل نجر يهونوا علىهم جرف لهم كله جزا جزء أسلوب فلتو بحكمنا زوريا جن قليل ገንዘብ حتى تخوني تناتي حكمنا وين انا كون دغكو يتواهيل نيره ስለዚህ ጨነቀን የቦስን ገንዘብ ኣብዚ ኦፕሬሽን ገረን በይ ነው ደገ ኸይራ ተሐከም ዘል መማለጥ ይቀደው ላይ ነይሩ እሱ መማለጥ እሱ ተጠቅሞ የሞስ ወይ ለቃንዛ ይخيل ማንኩም ሐሸን ነይሩ ከዛ መጽንኒ በስላ خدد خد ለለ በስላ ይመጽንኒ ይወዛኒ anyway ጌታ መስመርሕና ሓደ ጸጋታት ሓደ ዕድላት እንተረኺብና حكمنا بأقوى وساون كتوسد أنا ون استرفن حكمنا بأقوى كتقم عدل انت رخينا نقورينا عدل ناي أملاك حيل إيو أملاك وري ربع على زخونا نقر يقبرن السبات سبب يقبر مو نحنا زخونا نقر انت تحكو ترخينا حاجة ترخينا ناس حمام تفواس إيو ولا عدا عرفت قيرات مسأتون أبزل لا تفتح عدس مندك حق زي ندحر زي رخيب أنا ندحر زي تحق زي أقص خمي قيرات تحوية نا بيت سو خيداون كوتا ولا لبيت سو خندينا على عم كخوني خيل زبل ناتي بيت سو ازاونتي ناتا بيت سو ازاونتي እንደዚህ ላከል عامل له وسوي لي ስለዚህ ዋና ጸገምና ናይ ሕክምና ገንዘብ ስለዘቋረጸና አይና ተገንዘብ ከዓ ከም ተዘወል ሕኪ ሰቆይሎ በ50 ሺህ በግዛዕ ለጋላገለው ተዝኾን ነይሩ አዋጹ ላይ ልኻውን ተአሸም ዝግበር ነገር እዩ እዚ ግን ሓቅሚ ይደልዩ ናይ አእምሮ ጽገና ይደልዩ
برأسي سجنا يدل إذا حمام زي ناتي حمام يكون ناتي حمام كبرت حمامات يوم زيهم أنا مالت عزيز أيام بزح جزي لذي سئلوا لعلي عقم خبر ولا نجر خينه هو كفيله بقدي يتقمد عليهم بك أنا دك يسوون تزواج قاعد اسمه للنير مالت سئل طعمي تتأجي من إخوة ناي عند حق وصلت وبقى أنا كف كلونا يخلي نفسي كدك سووني يسجم زر زرقن أفتم دك أسيو تمرحين توسر هاي خن جزع كبير حمامين يوزاني هزون تخنا زيون وسيلة يعني أهو لما أنت إيه بقى نا نرس وزير خو جزخة نا نرسنا ملالس خات حكم نعسران حدا مع التكراوي مرفق نجدا نا مرحين نجدا أخا مرفق سرمه بحري لو على خعب خلي نجر نري لهم يوم سريدا من البيت هوسبيتال ولو على قريو هذا قريو خلايا وزوان تأشمون خلي إيش أنا خلي نجر ترتلها حمومية أخذت بالنبي كدحني يلتفل تأشمية بالخيس لذي زعل العون بزمن قد زي لا بيتسوي تخد أو جزاز الله خلت أقول أخنا من كحرق لهم أنا وهسبتال أنت خينا توم زي أز طرف خلت أقول أخنا من كحرق لهم يلاقي وزي امبارح حكمنا يودي أخن قيوت يعني أخ حكمنا وزي يعني هو جن أو زي الطرف أقول عني خلت أقول أسات وصلوا ملاتهم دحريت السولو دماناتهم فهنا مجمع ماناتهم أو زي يوم كترفوا سو زم قول زي ما من تحرق يوم كهد ولا نحامكم ولا نتملالسوا ولا نرسو قزيرة جنزة ترخيوا نرسو قزيرة حكمنا هنا تخاتل هو نساون بمعد حكمنا تكاتل أنا ولا زي حكمنا كاتل عدل ترخيونا يلنا بيزيون جنا حكمنا أصل اللي ود أثري اللي خير يحاول إني مرفع حاول واني قديت أصل زخنا نيم أو زي قاني نيرت مرفع أو زي حذير نيم أجري تري الله إنه زي أجري سلام يا بلي بقى هذا مساحنا وقعنا هلا وحير عند اسمع عنه هم زي كفي لأني أخو استتصمم إيه بخلت أخذ رأس تجر كده كفي لأني أخو أو زي حقي حيال قنزة حيال أصلين يعني قالني إزي لا يمتيالش ያው እስካሁን በጥንካሬ ነው ሁሉም ነገር ችላችሁ እዚህ ደረጃ ላይ ደረሳችሁና አሁን ግን በጣም ከብዶ ነው የመጣውና ምን ትያለሽ መልእክት እስቲ አስተላልፊ ማለት እኔም ወደ ጃር ለሚሄደው ያው ሁለት ልጆች ይዤ ነው የሚሄደው እሱም በጣም ታሟል እና አንም በችግር ነው የሚሄደው ማለት ሁለት ልጆችን እዚህ ትቼ ነው የሚሄደው እና አስቸጋሪ ነው እና እኔ ሁለት ልጆች ሲሄድ ያው እሱን ትቼ ልጆችን ትቼ ሲሄድ ያው ስለቸገረን ነው እንጂ ሁሉንም ትቼ መሄድ አልፈልግም ግን አማራጭ ስለሌለ ያው ባለቤቴንም ልጆችንም ትቼ ልሄድ ነው ስለዚህ እንግዲህ እዚህ አይቶ ምርታን ሰው ካለ ድኹም ያው ፈጣሪ ምሕረቱ ይላአኽልኩም كورات تخاتلتنا تتقام كم تسمعكم ويوم زموق فقري زي تنكر زنبرة سدرة بسنكي حمام بسنكي تجرجن أب كبيت تقام ودي قميركو معرو دك خا مفللاي حدار خا مفللاي موقنا راح حدار خا برحق إنا مخون أجات أم يتفتي رزلنا حمسة لومين حدا سب شخمو نحمسة سب كعجيت يقول بهالمو كلكم وجداتنا زملكتكم أكلات عبيت تكالات زلكم نزم وجداتنا أقولنا نبتحلهم نحدارهم نبوتوكم اللس لكم بسنة سرعة حدارهم بسنة سرعة نخمرحو ناسنا عبي قدر لومو كرات تقتلتناون كلاتنا حلفنتنا نواتع زموق حدار زموق فاري لكم بسنة سرعة هانيتهم نخعبيو أقولنا نخون نحجزهم كبدي دلي إيش استيقني ባለቤትሽን ብዙ ነገሮችን ካንቺ ጋር አብሮ ያሳለፈ የልጆችሽን አባት ፍቅርሽን አክብሮትሽን እስቲ ግለጭለት ያው አነ ብዙ ነገር አልችልም ግን ያው ማለት ያው እሱም ብዬ ነው የመጣሁት እዚህ ከቤተሰቦቼ ጋር ያው ማታ እኔ በጣም ነው የምወደው ማለት በጣም ነው የማከብረው ያው ከደግ እንኳን ሲመጣ ያው ትንሽ ተነጫናጭ ነው ግን ያው አነ ደግሞ ቀዝቀዝ ያልኩ ስለሆነ ያው ማለት በትግስት ነው የምቀበለው አው ልጆችም ጋር ያለው ከብካቤ ዳና ነው እኔንም እስካሁን ባለው ሰዓት ተንከባክቦኛል እና በጣም ነው የማከብረው እስቲ ንገሪው ለራሱ ያው እንግዲህ ብዙ ማትናገሪ ከሆነ ነገርሽ አታውቂም አይደለ እስቲ ዛሬ ግለጭለት ያው እንግዲህ በጣም ነው የማከብረው በጣም ነው የምወደው በዓልት ከዛኻ ደደቅኻ ያው هم ትልልኻያ ሳልገወዚያ ስኻልገወዚኻና ብዙሓት ነገራት ከልኩም ኣብዚ ደረጃ ዝበፅሕኩም ኢኹም እስቲ ሰናይ ትምኒትካ ፍቅርካ ክብረትካ ግለጸላ أنا حلف هيوتنا مقر هيوتي نيرو مالس مسا خوينا أنا من سأن هو نجري ولا طعمي زخرة طعمي زفتوا فوتي أي حدار غيره فوتي أي ون تعيش مغيرنا أو زي درجة زي بس إحنا تزي نفاتو تزي فكرة تزي فوتي نيرة أو زي ما بس إحنا نيرنا
بتولى بتجن تفقروها خمينيرو نزول حدا جزء يسؤول ناب دقينا قلت عتعنو الصراح ندق نستيون أميناتنا بزح تخرت نايمها بزح تأشم لمدين ورناي أسؤول هم عين التسعنو أبدق نستيو يبصحيو نحنا أبدق سريح خان جزان مشنا فنعان أبدق سريح خان معوات راح يزمسلنا نيرجن أبدق زاونا يوعلو عرس الخال فقروها هباسل النورو نشتي أفتفقر مهاب نساون تمول عبيزي جوروا أنا وين هذا قصر حبيزي جبرني مزح للدحريت لول خلا نجار كل يوجن بفليت أي خن خوي بحسدنا يا خني أنا وين هذا قصر حسل زجواي نساون يا جزاء سرح حسل زجواي أيم بي أنا بتعمل يزخبرها دوم كما زخبر النسويتس أنا يلن بدن بيزمك حلا كمان بدن بيزمك حلا أنا عايسي جنة خلا نجار إياه إلى زعمت بتعمل يزبطها ياو أغرب أون سمعيا بدحري أون سمع سلسلة خنات نحادرة مقللتي مؤزوستي مسجورويتا بعلت فقري نزك أبدا بحبيت بدحري أزول الهوت هاي خمس خنا I don't know السابز نورات الهوت جن ناي جنة حدار ناي جنة فقري نعي بزمت أنا ملكوعيو أما شاشيو نعي هبني نا بدن بقي حدارة بتعمل يزخورة بتعمل يزبطها بتعمل يزخورة كي بتعمل يزبطها كي أدو مانتا 4 دقائق أي سلز خنت بزح نجار تشكي مع مزي أسلز خنت مالت كزقبة قبل علي كبر لني نعا زخور سواتم كبرتي هبل لي يبل سكع خزين عنا حاجة زم خنا تمالي نعنا كولو فقادن بعلت بيتون كم زي أوس شجر ودي قاميلهم حاجة سوات كبرتي هبلنا صباح بزقات أمزي نتنا تجاب نتنا شجر ريحهم نحنا بزح أنا بزح صراحة كأساس نيرأي خاينو ناي حمام قطعم خاينو جزء زمز أخو حمامي خوني جزء زمز حمامي خونن ناي أملاك فتنا أيو فتنا يحل فيه كله أملاك خل تجزي سلست تجزي مسرح حي الساني صباح حالي معلت خوني فتنا أيو إنجلي challenge تخونا يوسع أسلز خونا challenge هو نانيون وواسو مسمن خايننا مس أملاك خايننا أملاك انتهيو سباتي زعمت زرور سباتي زعمت زتحاور سباتي زعمت سلزي بزقات أمزي صباح حمد حجزنا سبات كبرتي هبلنا نابلنا سبن سبيمو أنا سرح دوي لأيامبر نبز ميديا ما يوصل نبز عم يوصل كابسر حوصي زي نيرونات يبويا مسارحتي منا ارتيس لازم سكروه ولو ممكن نجزهر حيل خيرو ببتر مخار خيرو بمركز مخار خيرو ساون زنورا قلوات سئينا لازم بزقات أمزين عنا دقاف كجورو أو قلنا ليتقاتل تسلف سبات ونلو قال الخاص مزوع خبريو هناتو بزح سبات حاجة سلال قبر لو صباحون بزح سبات حاجة سلال قورو قال الخمس وع خبريو نخلهم قن بعد قلاقن كبرتي هذا الليل عاخمون حويسو كبرتي هذا الليل يلول مون مس مساعي عدل نبعلت بيتي يخن عليه ندق أي زمن يلهم تمنيت تزنبرني نورات تزنبرني فقري ناي حدار ناي قلعو معواي ناي سرح حركة كوت تزنبرني انجران أبغى زنبر سيساين تموليسو ناو نور تموليسو أنا حاوية نصح حاوية ناو نور فقرنا تمليسنا ناو نور حدارنا تمليسنا كافتم زنور قلعو حالة قلعو وانت وليدهم قالي زحشة من وعرز فتقرلو تفقرون لمليمو نسحاون أوزي عرفت قيرمت إيه نبعل جزاي كيدا كريو أنا ون أوزي عرفت قيرمت أني حنا بعلت جزاي كريا زولو عدل ترخيبو كلتين عطعنا تمليسنا ونور نابرا هيوتنا نمر حلو كابئيد سبب مرأي نوصلو كابر داتا وصينا نسبب نحجزلو معالتي كفترلنا بزقات أمزي نلاو كني ماسترال فليجو ملكتال ما مسكن متفلقوت ጎረቤቶቼን በጣም ነው የማመሰግነው በእውነት እዚህ ያሉ ሰባ ካሬ ያሉ ጎረቤቶቼ ማለት ነው በጣም ነው የማመሰግነው ብስሩ በቃ ማለት በክፉም በደጉም ሰወልድም ከዚህ ባለውበት ችግርም ከጎኔ ናቸው አይዞሽ ሳለቀስ አልቀሰው አብረው ሳዘናዘነው ስስቅስቀው ነው ሁሉ ጎረቤቶቼ በጣም ነው የማመሰግነው እናንተም ድንገት እዚህ ድረስ ስለመጣችሁ በጣም ነው የማመሰግነው احنا لبطعمنا نمسكنكم እግዚአብሔር በሕረቱ ይላአኽልኩም ጣናኹም ናብ ንብር ተመሊሱ ደቅኹምን ሓዳርኩምን ብስርዓት ተኣሊሉ አጋጣሚ ክበጽ ያው ሰናይ ትምኒትና እዩ እግዚአብሔር ይሐግስ በጣም ይኹም ደስተሉ አይኹም ያው ብችግር ለብዳህ ፍቅሪ አይህሉን ያው ተሐጋጊስኩም ተጠናኺርኩም ተሐልፉ ይኹም ያው ችግር አይምጻ አይትብልና እዝለክ ሐልፉ ሐሊፍ ለና ጋር ተውቁዕሉ ይኹምና አይኹም
جستي مجمران فالت እሺ ስመይ ጣዕመ ይባሃል ያው በሐንሳብ አውዚ መስፍቃዱ ኣብ ሓደ ግቢና ነበር هو ያው ፍቄ ብልተወሰነ መልኩ ዕለላ ዋጋዕና ነይሩ እዩ በቀረባ ትረኽቦ ስኻይኻ በቀረባ ትሰምዖም ዞም ስድራ እዚኦም ስኻይኻና እስቲ ከመይ ኢኻ ትገልጾም ዙ ነገራት እዚኦም ተጣዊሮም ክኸዱ ከለው ኦኬ ያው መጀመርታ መስፍቃዱ ካብ ቅድምና ንፋለጥ ቅድመ ዝኸ ግብ ምእታው ካብ 2011 ጀሚርና ንፋለጥ ያው ስርሑ ዳብል ይኮት እዩ ሰሪሑ ንስድርኡ ንደቁ ላዕልን ታሕትን እናበለ ደሕና ደቁ ኣብዚ ደረጃ እዚ ንኸወፅሑ ገይረ እዩ ድሕሪ ድማ ካብ 2000 ካብ እፅዋን ክባን ድማ ላብ ሓደ ኣብዚ ላብ ካንሸለና መፂ ማለት እዩ ድሕሪኡ ደሕና ደቁ ጽቡቕ ላዕልን ታሕትን እናበለ ናጻዕረ ደቁ ማዕሮ ትምህርት ቤት ብነምጽሕዎም ነግም ቆልዑት ከጂ ቀዳማይ ክፍለ ጽሕዮም ለውቶም ቆልዑቶም ዓበይቲ ማናቱ እቲኦም ገና እዮም ቶም ክልተ ማናቱ ክልተ ግዜ ማንታ ወሊዱ እዚ እቲኦም ቀዳማይ ክፍለ ለው ጽቡቕ ላ ተምሃሩ ጽቡቕ ደቁ ናዕበየ ነይሩ ኣብ መንጎ በዓልቲ ገዝኦ ገነት ያው 11 ወርሒ ገለት ገብርያ 10 ወርሒ ገብርያ ካንሰር ሓሚማ ማለት እዩ ድሓር ምስቲ ሕማም ጽቡቕ ላዕልን ታሕትን እናበለ ንሓከማ ነይሩ ብጣዕሚ ከቢድ ነይሩ ተወጻኢ ንሓከመ ደሕና ደርጋ ተስፋ ጽቡቕ ነይራ ለምሕዋይ ገለ ኣጋ ከተብል ድንገት ንስ ሓሚሙ 4 ወርሒ ገለ ይገብር እዩ ኦፕሬሽን ኣትዩ ኣብቲ ኦፕሬሽን ድማ ብዙሕ ወጻኢ ገይሩ 3 ግዜ እዩ ናብ ሕክምና ኣትዩ 2 ግዜ ኦፕሬሽን ሓደ ግዜ ኢንፌክሽን ፈጢሩ ማለት እዩ ካብኡ ጎና ጎንና ኣው ንሓከመ ዝተወሰነ ናይ ማሽናት ናይ ብሊኮት ነይርዎ ንሱ ሸይጡ ሓደ ቆሕታት ነይርዎ እውን ብደገው እናተለቃቀሐ ማዕሮ ኣብቲ ሕክምናስ ኣነ ኣነጋጊረን ዶክተር ቸክ ለተሓዝናሉ ቸክ ተታሒዙ ለህዘብ ናይ ሕክምና ኣብዚ ሕክምና ንየካቲት እናጽሒፍና ለና ቸክ ንሕከም ማዕሮ ሲኑ ወጻእስ ተዋሂሉ ስልሽ ገዛውን ጽናሕ እስቲ ሕክምና ብዙሕ ግዜ ምጽናሕሲ ምናልባት ኢሎም ዶክተር አዚዙሉ ንኸወፅእ ቅርሺ ተሳኢኑ لقاحون سينا لحراي شيكات حيزنا وصينا لا تحاوروا من اطبقات يوم نكواتر غاطامي ያው ከም ዝገብር حكيم بزح انتني يلن بلقح ዝحكم وزح يراخون هاو خملاله خصنح خلو ኣብዚ ገዛ ተዳኺሙ ኢኮኖሚ ተዳኺሙ ካብ ፈቃዱ ና ሕክምና ከዓ ተዋሂሉ ቀደማይ ሕክምና ካዓቲ ቅርሻዊ ይምፃ ዝተወሰነው ዘመንደር እንሽተን ውፅና እቲናዩ ቆሩተይ ሕዝሪ ባዕሉ ከይ ወደ እዩ መፅዩ ናይ ዓራት ሽቅሽ ያለይቲ ዓራት ጀካ መድሓኒት እዚ ኣይተኻለን ዓራት ተዋሂሉ ያው ሕክምና ከይወደ ወፂሎ ካሜና ክንገብር ያው ላብ ሓደ ሓውዲና ክንከይድ ሪኤና ካው ታቆልዓ እንታይ ከይንዋ ህዚ ካልኣይ ፅዕንቶ ካልኣይ ሓሳብ ከይንዋ እሽተክ ለምሕዋይ ቢላ ነበረት ወቲ ኢኮኖሚ ምግቡን እንደልዩ ትሕማም ወቲ ምግብ የለን ወቲ እውን መሐከሚ እውን የለን ተንቆልዑን ተማሃሮም ናይ ግልገለዮም ዝመሃሩ ሓደ ግዜ ገንዘብ የለን ክባህል ትለባድዎም ኣነ ካብቲ ኢለ ሓደ እዚ ሓለፈ ወርሒ እኳ ምስቶም ደቂ ስለዝመሃሩ ኣነ ከምኡ ጌርና ማለት እዩ ናምበር ፈቃዱ ጽቡቕ ደቁ ጽቡቕ ደረጃ ንኸብፅሕ ዕላማ ትልም ነይርዎ ግን እዚ ኣብዚ ኩነታት ኣሎሞ ያው መቸም ሕብረተሰብ ህዝብና ይጭክንን እሞ ስድራ ካብ ዝባታተን ህዝና ዓዲ ክትከይድ ክልተ ቆልዑ ሒዛ ተባሂል ነይሩ ተንኩልተ ሒዛ ለቤተሰብ ክትፅጋዕ ንሱ ተኣዩ ከኸውም ተንኩልተ ሒዙ ኣመኢና ክንከውን ብጣዕሚ እዩ ብልና ነይሩ ኣጋጣሚ ስኻትኩም ምምፃኹም ስኻትኩም ሓሳብና ምክፋል ግን ብጣዕሚ ደስ ዝብል መዓልቲ እዩ እግዚአብሔር ኣምላኽ ናብ ፅቡቕ ክኸውን እዩ ዝብል ግምት ኣለኒ ንዓኻትኩም ከዓ ብጣዕሚ ነመስግን ከምዚ ኢልኩም ፀገም ሕብረተሰብ ክሰብ ከምዚ ኢልኩም ምስማዕኹም ብጣዕሚ ኢና ነመስግን ፀገም የለን ኣብ ተመሓላልፎ መልእኽትታይ እኒኦ ዝተሕዚ ዘመሓልፎ መልእኽቲ ያው ህዝብና ኣይጭክንን ስድራ ዘን ቆልዑ እዚኦም ካብ ዝባታተኑ ፅባሕ ተረከብ ተዓዲ እዮም ያው ሃይማኖተኛ እዩ ህዝብና ሙስሊም ይኹን ክርስቲያን ይኹን ናይ ሃይማኖት ዓዲ ዓድና ይጭክንን ዝብል ግምት ኣለኒ ኣይንጭኻኽን ክንጭክን የብልናን እዚኣቶም ኢደ ኢዳልና
ያው ተሕክምና ዛቆል ዓውን ተሕክምና ክትወድእ ንሱውን ተሓኪሙ ላብ ስርሑ ተመሊሱ ደቁ ንኸዓቢ ተስፋ ይገብር ህዝብና ክሕግዘና እዩ ዝብል ግምት ሙሉእ ተስፋ ኣለኒ ክልተ ደቅኻ ናብ ምፍልላይ በዓልቲ ገዝኡ ለኸ ክልተ ደቂ ሒዛ እሱ ክልተ ቆልዑ ሒዙ ብዝክቐሪ እዮም ተነጋጊሮም ነይሮምና እስኻ ከመይ ኢኻ ትዕዘቦ ወዚ ወሲድናዮ ዘለና መማረፂ ኩላትና ንላ ብሓደ ዲስከስ ጌርናዮ ቆርቡ ኣብቲ ገዛ ዘሎ ኢኮኖሚ ንሕና ከዓ ያው ዘሎ መብዛሕትኡ ሰራሕተኛ መንግስቲ እዩ ኣነ እውን ሰራሕተኛ መንግስቲ እየ ናይ ቀይ መስቀል ናይ ኣምቡላንስ ሽፈር እየ ሕዚ ከይትሕግዝ ብዓቕምኻ መሊእኻ እሞ እዞም ቆልዑ ብሓደ ከይኾኑ ምንም ዓቕሚ የለን ሕዚ ግን እንታይ እዩ ቤተሰባውን ችግረኛታት እዮም ግን ንእሽተይ እስቲ ሓደ ነገር እግዚኣብሔር ዝኾነ ይፍለጥን ንሳ ምስ ስድራኣ ኸይና ንእሽተይ ክትጥወር ንሱ ድማ ቤተሰብ ተልዮም እስቲ ንእሽተይ ካብ ሓንሳ ኣብ ሓደ ኮይኖምስ ኢና ንመጨረሻ መማረፂ ኢና ዝወሰድናዮ እምበር ስድራ ተፈላለኻ ናብራ ኣይኮነን ስድራ ሲፈርስ እዩ ዘሎ ግን ናይ መጨረሻ መማረፂ ኢና ወሲድናሱ ናይ መጨረሻ ንሳ ንእሽተይ ተፀጊዓ ፅናሕ ምስ ወደ ቤተሰባ فقد ونزي مالت نحنا نجور نجار نحنا زول عنا يديو إلنا إنا وسيتنا هذه نبي نعلنا وساني إن هذه أوسينا هذه بعهم سبودنا وسين الناس هم علينا وسين هذا ما استعيت كواخم بين نمبر زي أوسينا نحنا يا وتم ممارس سللت سأنا إيه خم تلو الخيو هو ممارس مساني لك أنا مش أرشح وساني أنا وسينا دي يا وستي إجزاهير التحوسو مو نبتعناهم تمليسو كم تزنبرة فقرك قصينا تسفى نقبر يا وجزاهير نلومنا ولا سوينا نأخلبت عمينا نمسكنك كم زي بقرا علي ملي قانا خوينوسي بقرا علي ملي زبل سب مجني مالت حد عبي عددينا سخانك جزاهير هاوخا كل مسكانة يقبل كنا يغني لنا بتعمي بشمو نحن هون خبرتي عبرنا بس جاير هو دخامكم غنيلنا እሺ هنا ካይል ይባሃል ዝነብረሉ ከተማ መቀለ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ፈቃዱ ኣነ ዝፈልጦ 2011 2011 ኣነ 2010 ካብ ዩኒቨርሲቲ ሆን መሪቐ ወፅየ እሱ ተፈናቂሉ ካብ ሰሜን ወሎ ካብ ከሚሴ ተፈናቂሉ ክመጽእ ከሎ ክልቴና ሓደ ዓይነት ዕድል ኣጋጢምና ኣነ ሓድሽ ተመራቂ ኮይነ ናይ ኮብልስተን ዕድል رخيبة سخاب تفناقل بمخانو نكوبلستن عدل تراخيبو بحدا محبر بحدا كوبلستن سريحنا طبو منفس نيرو كما بومبرجيرنا يفتناتنا محبر يتحاورنا نيسرح منفسو لعلو سللنبره او طبو ركب نيرنا دحر كوبلستن ودينا بروجكتنا مسركبنا اوريدي تن اول استخفلنا ينقرشي سيديماني نغمس شغغار نعم سايكون نيلو لازمت يوزفاو دابلوكيت زي وزو حين بري ابزي اريح زي اسراي منا من بلوكيت كهلي والمس دارغا حدا سبيني رودميو متينا بزبوتا زي بلوكيت بحنساب نجمر يلو حيزن متيو كاو شعو جميرو هارد وركريو سريح له سرح عين السب تنكروا له تنكر عين السب اوريدي عداغا اللي يغزع ليلنا دحرك نبل كلنا نوخم يخونينا همز نغبر كاب سبات نلقح نسرح منام داله موتيفيت لاغبرني لمتصبيو فادو انتن بقى بهارد وركن لفلت عين السبيو اوريدي بخمزي انا فلطو نزحلفو بزحت عمتات تنكيرو كاب حنت ماشين ناب كلتا ناب سلسته لا تشغاغره هم زمصه سرحو طويلو هم زيفلت ايفن افتي كبان عطوان افت خف غزي كواس غابتي استوسنه غزي سريح يسو نحنا تطابللنالو سريحو لا سرحون لمصه سبيو لاب سلسته ماشين مالت لاب شوعته منامن قومت سرحتنياتات فطيرو لا سرحان سرح ادلا فطرن لمصه سبيو غاطام خوينو كابزم زحلفو شمون توارح لابزي نشتي اي تعمون بفقري حيزوا لابز مصه نوع تختيلا امينا مصه بعلت بيتو دحر خلت مناتو مولا دفتم كلت اي خل اي مناتو ناي برست كانسر ناي طوب كانسر اغوانيفوا نالات اب سيبو بزح ነገር استفلاليو اتيوم نور محبرات منامن شيطو نعانم حكام منامن لا تخايد خللو بزناي ورحاتم طقمت يكاو 5 استحازه ناي ويزر تشينج تقر منامن مستتحيزو ديسك حمام نيرات ياسات تصاوير يسرح نيرو كل سراحته غاطا مخينو ساون اب فتي حما درجه بصحه اوبريشن تكون الله تواهيلو للو خلي نغرات بمولو بيلو لايف اوبريشن اتيو التفو انتن كويلي تواهيل نيرو
توجتات بزحوه زتات شايت كون نحناون بعقمنا حجزنا ونعمل قال كنخلو يخالناي كل توصعتات كينوه بز قولوا يعبي تمرت يمهر صدراي مرح بز زحمه تبعلت بيتنيا نعا صراحتني اطيركا متبالخون بعلو صراحتون مقصالون يهو صرح مقصالون ابيو زلو درجه يبصحنا كاب دحر كاب شوعتهم انت عمتات المست افلطنا كم حزي فعادو تسفى أريتو يدمو already تداخي مرعي يفلتي إن من البعثنا قالنا مسكرنات كنهبيو زي تدليتنا نحنا كم أحواتو خم قرواتو استوسنا عامنا الفقدو نجر غيرنا نيرنا يخالنا كله زي إرياض الله زبلوكيتو ونا بزخباب الله خون حجز مو مكيرو نيرو تحمامنا كل تهينو نخلت بزنا وراملي خبزي حكمنا مقبرنا إيش للي خبرو already استي حزب تግራይ يسمعيوم ምናልባት አመሳስሪሉ ተናይ ብዙሓት መዋጮስ ንሓደ ሰብ ጽቡቕ ነገር ከደላድሎ ይኽእል ወይ ደሞ ተሕክምና ሙሉ ሙሉ ክሽፈን ይኽእል እዩ ተስርሑ ተመሊሱ ጅምር ይኽእል እዩ ልብል ተስፋ ስለሌለ ኢና ሚዳመጽና ነን ዝብተን ስድራ ክንርኢ ከአይደልና ይንሕና አለታዩ ከክልተ ማንቶም ክሕዙሞ ሳና በዳው ናብ ከምሴን ክትኸዲዩ ተወዲኡ ዘሎ ነገራት ማለት እዩ زللا كبتني دلنا نحنا خات سدرا استبتنا سدرا already تنقلعت عينت identity حزوم يعبي خلي نجري قال يوم سديهم قال يوم سبوهم يوم قال يوم فرد اللي يقولون قال يوم فرد أبو اللي يقولون يوم كعبينا زي خون حزب تجراي فقدي لنا حسينا نحنا so زلوا كله قدوس تجراي عم ساسري له حجوز اللي قبر اللومه السبز الحكم العلم عن المكانات بريست كانسر بتعني شجري إنيو جاهزي كيمو أتوصل لنا شمون توارح تقنزع تولد محباب منامن جنايم توم ناكل أيمان تا كل تعامتهم almost يو ناشتي أمنيو نايد كابي منامن لدليم يوم كلهم بكوتاس نا أبز الدرجة زي أمزلومو نالات زي زعمسلة سدران خيبتن زي زعمسلة أنكر ربو تصفى لهم زي بقولوا خاينه هيك قري حزبو عدو أميني وخاف سدة تفنائل متيني رمو ساون نوع أمينات خطيلات عد حد قامت يعني رامو من الوقت حزب تجراي زي زخنات هتزريو حجوز تجبرلو لبالحا إنفورميشن يخم حلال دلي كرات خلاتلتنا زنبرنا تاني حيتنا زي مسن نيرو بدقامي كتحجزوهم تدليو أكلات دما كتحجزوهم نايفقر شو من الأختنايو أقطع سومن بخال تاريخ بخال كشاك سام متكون دما نايفقر سومن نقبل لكم فقري شو على تي بي اس بزحات بفقر الصبيون زكتاتلون شو تعميل شكر ساعة قصيرة للمرأي عاقي تقتيمه كل الملوزات تبلت حقኛ ዛንታታት ፍቅርን ሓዳርን እናዘናግዓም እናምህረን እናስሕቀን አያሕያነ የራሽዑ ኸምዝሎም ያረገትን ጽቦትን የራ ዝሕዙንን ዘደምሙን ታሪኻት አካቲቱም ቁም ነገር ትጭብጥሎም ገዛኹም ብፍቅሪ ዝዕምብበሎም ታሪክኩም ትስንድሉ ናይ ህይወት ምርኢት ፍቅሪ ሸው ክሳብ ክንድዝ እየ ድማ ዘፍቅረካ عنده بتعمل دستلا نفقرنيا بروبوز كتجبرون تدليخم نكبرت بعلت جزاخم نكور بعل جزاخن سربرايز انت حاسيوخم ولدخم بهوت النهالهم فقرخم تجلسلهم تاريخهم تسندلو سنة يقط أمي كتحاسبون تلهم مصوم ناب فقر الشوم تي بي اس تي في بفقر تقبلو بفقر كتانا قدكم يوم لا صح مش حزنا خبر لنا نيكست دقنا 5 6 على لنا بنخد فرشور على فيديو بدنا يعاوكم معزز تراي ابعد مخم حنت غزي تريوام معلتي تحغواسخمن ابباخمن مرعاخم بتلفزيون نكم محلالف زخل فولي ورق او عدل حيز مزيوم فقر شو اب تي بي اس تي في مرتخمن أجلجلتخمن كتلالي تدليم نزي بعمايت أشحات زكتاتلوام فقري الشو مرتهم
يدولهم نزعبي عدل يتقاملهم فقري شو أب TBS تراي